ماشاءاللہ بہت اچھی خوشبو ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، سارے ٹھیک ہو؟ اڄ دا نواں ولاگ کریندے ہیں شروع۔ اساں آئے ودے ناشتہ گھنݨ، ناشتہ گھندے ہیں، ماشاءاللہ بہت اچھی خوشبو ہے پھل دی۔ کل توں باغ نکلیا تے باغ دے وچ پھل توڑ کٹ آیا میں۔ بہت اچھی خوشبو ہے، گلاب دا پھل ہے۔ لڳے لڳے ݙیندے ہیں، ہݨ گھر ڄلدے پئے، ناشتہ کریندے ہیں۔ ماشاءاللہ اڄ ولا بادل بݨے کھڑے ہن، لڳدا ہے بارش آندی ہے۔ ݙیکھو تساں آسمان دے اُتے۔ میں ہݨے ویدر چیک کیتے، 100% امکان ہے بارش دا۔ دعا کرو بارش نہ آوے تاں۔ سرفراز بھائی توں ݙہی گھدی تھی، ݙہی گھن کے ولا تھوڑا چھولے چاول گھنݨ ڳیا کھڑے۔ چھولے تاں گھن آئے تے میں چاول اتھاؤں گھناں، چنڳے اتھاؤں لڳدن نا، اتھاؤں چاول گھنݨ آئے کھڑے۔ چاول گھن گھن ولا ڄلدے ہیں گھر۔ ایں ویڈیو اتھیں کریندے ہیں، امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، شیئر کرو، لازمی سو انشاءاللہ۔ تب تک کے لیے اللہ۔